अस्सलाम वालेकुम ड्रंक चैनल ध्यान खनो गिरदे दोस्तों ना मैं फलवाशे सलाम देर सवेर बलोची का प्रोग्राम भी नबी मूसा खान बिलाल साहब अक्का इशाम का बलोची का प्रोग्राम में बिलाल साहब शाह पेस्ट्री छिया पोल खना दे दो ما وسجي فول كنا ما شو راي مرد شي راي بوچيگين जी हां اي شو نشاني دا اُس دے باغي کھیدا अच्छा ما وی جننا ما د باغ بگیچا کوئی شے چھ نہیں دا हां बाग में से अच्छा हां تھر دو تیرنگی رو مرد سو بیگا مرد رسدا हां हां ما باغ نہیں دی باغ چھ رکھ لی अच्छा अस्ते खरगाएंगो ہاں کرگا کو बिलाल खान बाग त ए मैं खरगी बलोच बाग खुंडरा नशान दे बाग खुंडरे हद का है کھنور دو بعد نہ سجی را بڑے بڑے کھنور ار کے اصل رنگ چیز دستا سے مائے علاقہ نے وا کھنڈر بشونی کھنور واہ خرگی لوگ کی کھنڈر را باغ بشان واہ باغ بشان تھی سجدے کوکڑی کرتے سماعت اس کرے کوکڑی سم ہاو کوکڑی اجا یہ چیز ہے ماں بشونی کوکڑی مسخا ماں کوکڑی کستے ہیں کھنڈر شی ہیٹ تھے واقعی خرگی بلوچ وقت کوکڑی را کھنڈر بشان کھنور ہاں کوکڑی را کھنڈر شان ماں کوکڑی بشونی کھنڈر را ماں علاقہ کھنڈر شون خرگی بلوچ کھنڈر را باغ بشان واہ تمام شی مسا جزویر رفتار واہ جو ٹوٹے جدا اڑا ما نا گوشتا نا یہ پورا امبانی باغ ہی جہاں دے باغ ہے نا نا باغ میں بلوچ کستے ہیں میں اندے کھل رہا شتوں دیسی کھل رہے پرندی کھل رہے اشیرہ بلوچ باغ اللہ حافظ سنگل خدا حافظ